جنگڑ بھی ہیں تو آ وتی جنکاں کستیں بہا کنگا۔ ہاں۔ آمی ہمے گورا گوشاں وتی جنک ءِ حق گتا۔ ہاں۔ تو مطلب استیں کلچر بلوچیں چا حق ءَ ضرور گراں، لیکن چاہے ہما میڈیوکر فیملی ہے، لیکن ہما ریٹرن کنگا، جہیز ءِ صورت چا، مطلب اے سونا چاندی ءِ صورت چا وتی جنکاں واپس کنگا، لیکن ہما کہ کسائیں ولنریبل پاپولیشن ہے، لو سوشیو اکنامک اسٹیٹس والا ہے، ہما وتی جنکاں ریٹرن تقریباً یہ حصہ ہے کنگا، دو حصہ وتی لافا برگا، ہاں۔ وتی لنگڑے ختم کنگا۔ مطلب ہے یکے مین وجہ کستیں، ہوا معاشی وجہ ہے ایشی نی کہ آ وتی ریٹرن کنگ کنا، ہم یار ہیکر، ہما ساہوکار، ہما سود خور تنگ کنگی اور گورنمنٹ طرفش ہاں۔ آر استیں کوئی سہولت نہیں کہ گورنمنٹ ایشار کوئی، مطلب یکے پالیسی ہے ہرگی بیگ کپی ایشیں کنا قرض آسان بھی، حالانکہ زرعی ترقیاتی بینک موجود ہے، ہاں۔ لیکن عام مردم ءِ رسائی ہودا نئے۔ ہشی وجہ اش استیں ہما سیٹھ نو قتشگا اور سیٹھ ہمیں چکا ٹھیک ٹھاک قرضہ، مطلب سود جنگی۔ اشار حیرت بیدو کہ جون مہینہ اگر اے فصل چاول ءَ کنگی عام راہک یا زمیندار ہما 40% سود چکا کستیں سیٹھ اش قرضہ گریں۔ مطلب ہوے حالت عام بندہ ہے۔ تو ہما 40% سود ادا ہمیں فصل چھ بچی کہ وہاں ودی چکا پالی۔ مطلب وہاں تو نتیجتاً ہرگیں کوئی، مطلب نقصان دہ کو پریکٹس چا روی کو غلطیں کارے کتن، کوپنگ میکنزم یا ہمیں گرا مال مویشی ہما اگر سیلاب چا ضائع بھی دا، گرا ہمائی گرا دوئی تے چھ دنے۔ تو ہما ایز اے کوپنگ میکنزم ہشیر کستیں جنکیں سیرا۔ باز جوان، نوں ما شوکت صاحب تئی نیمگا رویں کہ تئی خیال ءَ ایشی معاشی و سماجی اثرات چی بوتگ؟ لہتیں نقطہ میڈم کوثرا گوش، تئی خیال ءَ اوورآل ایشی نقصان چی؟ اگر پلس پوائنٹ استے، آ چی بوتگ؟ بچار، سماجی پوائنٹ آف ویو اگر تو بچارے، اگر ہمیں سماج توکا، ہمیں بلوچ کلچر اگر تو بچارے، ایون بلوچستان ہمیں چکا کہ قبائل نشتگا، قوم نشتگا، ہمیں کلچر توکا باز سماجی بیسٹ پریکٹس استا، باز کہ استے گڈ پریکٹس استا۔ گڈ پریکٹسز کہ استا، کہ استے شیلٹر بے، کہ استے سرا سوشل سیکیورٹی دا۔ جیسے فار ایگزامپل، ہمے علاقہ توکا کہ استے اکثر مردم کہ استے وڑے ولنریبل پاپولیشن ہما کہ غریب بوتا، کمزور بوتا، آئی مل کر مدد کتا کہ تاکہ کہ استے آ اے جنجالان توکا وتی کہ استے زاگانے یا وتی مردمان اے وڑ کہ استے سیل آؤٹ مکنے۔ تو آ دوران کہ استے ہمے سماجی سسٹم اکس اسٹرانگ بوتا کہ ہمے مردم کہ استے باقاعدہ سپورٹ کتگا۔ ہاں۔ کہ ہما کہ کمزور بوتگا، آئی ءَ مل کر درا زر ءِ شکلا یا فوڈ ءِ شکلا یا دگہ چیز شکلا، آئی ءَ باقاعدہ پروٹیکٹ کنگ واسطہ زر داتا کہ دا غلطیں یا دگہ ڈیسیژن نیمگا مروے۔ اور آئی توکا کہ استے یک ہمے بلائیں ایگزامپل استے ہمے کلچر توکا تو بچار بجار پڑوسی، ہاں۔ These are the best practices، ٹھیک ہے۔ اور اکنامیکلی ایشی کہ جیسے میڈم گوشتا، these are the real factors کہ آ کہ استے اسپیشلی ہمے علاقہ توکا مردم فیس کنگا کہ اس طرح ادا کہ استے بیچارہ سٹا وٹا والا کہ جی، وٹا سٹا ہے۔ وٹا سٹا کنا جی۔ باقاعدہ آئی وجہ ایشی کہ آ غریب وتی لوگا پالنے کے واسطہ آئی دار و مدار پورا بوتے، یک کسانی زمینی بوت، زمینداری ہے یا مال مویشی بوتگا۔ بدقسمت ایشی کہ فلڈ شکلا یا قحط شکلا آ کہ استے واشڈ آؤٹ بوتگا۔ ہاں۔ انو آئی کرا دگہ ہچ آپشن نہیں، ایک زاگے، آ زاگ کہ استے بھی آئی سرا بھی ایک برڈن ہے، ایک لائبلٹی ہے۔ ہاں۔ تو آ وتی زاگانے کہ استے ہمیں وڑ داتگا دگہ جاگہ بھئی آئی کہ استے چے میں۔ تو آئی علاوہ کہ استے منا، منی جہاں تک اندازہ ایشی کہ اکنامیکلی ہمیں مردم کہ استے روز پر روز پاورٹی لائن ءَ جال روگ، آئی وجہ ہمیشی کہ آئی نے کرا سسٹینیبل کہ ایک پائیدار ایک طریقہ کار نہ ہے کہ بھائی آ وتی سروائیول واسطہ چون کنا۔ ہاں۔ آئی کہ استے سورس آف انکم واسطہ آئی نے کرا دو ہی آپشن بوتگا، اے کہ تئی لائیو اسٹاک اور ایگریکلچر۔ دگہ ادا بزنس نہ ہے، دگہ ادا اسکلز نہ ہے مردمانی کرا، ایجوکیشن ادا مردمان نہ ہے، پاورٹی انچو زیادہ زیادہ روز بروز بڑھ گئے۔ تو these are the factors آ کہ استے ڈائریکٹ آئی اکنامیکلی اور سوشلی افیکٹ کنا مردم، اور اسپیشلی ہما کہ زاگ آئی تو زیادہ افیکٹ کنا۔ باز جوان۔ جی شرف دار، ما یک کلامے نیمگا رویں، پدا مجلس ءَ دیما بریں۔ جی خدا پاکیں رنگ و اسراراں، عبرت خیروں تئی قدرتی کاراں۔ پھشا روسائیں روشاں روشانی برواراں۔ بارواں چراں سائیں ہر دو چار پاراں۔ نود شاہ سون گوشتی کھوکھراں گواراں جی۔ کھورلے ٹنتھو بنی موجی او باراں۔ بستگیں بندھو دانی بنوے داراں۔ مرد جنباں تو بلوکیں ننگ گاراں جی۔ دی سوادانی بلودانی سوز گلزاراں۔ او چے فری حیوان و بلا سہداراں۔ او منی بیلو یار بنگولیں یاراں۔ شدلا دریں گوشتی بیلی مبداراں۔ شدلا دریں منی نگدہی بیاراں۔ محکمیں مردو بلو من دلا داراں جی۔ بل دے شیراں شرن و گندگیں کاراں۔ دروگ و گلا و گوشتی بیلی گند پچاراں۔ لکھن ہاسے اڑدویں دانی کوفگاں زواراں۔ ساحل دور ما دور مانے دنیا دھاراں جی۔ ڈونڈ ڈواں تو گوشتی بیلی بینگ آفتاراں۔ او بے زکاتانی ماز مرداراں۔ لکھی اے زو مارب اخباراں۔ گنو آزیر صابر آدوئی کے داراں۔ موصلے کشتاں گوشتی پچھاں اظہاراں۔ آ وتی ذاک دل زوم پھے داراں جی۔ آ وتی کاریں کاریں زوم پھے داراں۔ او کھر کھوراں گوں دال گولا چاراں۔ چے گوں سیرانو، چے گوں سرداراں۔ بادشاہاں گوں بلودانی ملک واسکاراں۔ ہر کسا جلدیں گوشتی موصلے کھاراں۔ یبرے اوراں کلاں دلی ارگمے داراں جی۔ ہر کسا لرزی دانی گندی ہتھیاراں۔ کھے گشائیں اوراں من زمینداراں۔ نئے ہما ہندے گندے دل میلتو کھاراں جی۔ تھارگیں حالاں حالاں میں سرا کھاراں۔ او دوئی کا کھیروں گشتی آسو آداراں۔ اندارا دازی مولا دلے ماراں۔ شدھوارے شاں گندے بیلی کاتولیں زاراں۔ گیشترا ڈاکیں ڈاکیں گناہ خاراں۔ آخرا دارائے رائے آ گرفتاراں جی۔ چے گوں سیران و گشتی بیلی چے گوں سرداراں۔ او روشکے پیلویں پاراں، ہیر شادا بشانی گڑا جواراں۔ ہیر شادی بشاں بشانی جوڑا گواراں۔ ہور گوں داتلاں دل زرہری پاراں۔ ہور گوں تلاں تھنگریں تاراں جی۔ زرہری پٹو پٹو بخملاں پاراں۔ او شاد شیرانی پیالواں کھاراں۔ اے بیشتے شاہ گشتی بلی بختگیں ناراں۔ مومن جلکاں بودانی آگو استاراں۔ محمد ءَ کھے روگوں دا عہد اقراراں۔ کھے پرے چوما چوما کے گناہ خاراں جی۔ من گناہاں شہ بلودانی لد سو براں۔ من وتی مال مالک ءَ امیدواراں۔ من وزیر مال مالک ءَ امیدواراں جی۔ او منی دین ءِ دین ءِ محکمیں یاراں۔ او جی خدا پاک ءِ رنگ و اسراراں، عبرتی کھروں تئی قدرتی کاراں۔ پھشف و سئیں روشاں روشانی برواراں۔ بارواں چھراں صبر ءَ ہر دو چپاراں۔ روشک ءَ کوشتی بلو پیلویں پاراں جی۔ روشک ءَ چھراں چھراں پیلویں پاراں۔ من گناہاں شہ گشتے یا رب زوباراں۔ من وزیر مال مالک ءَ امیدواراں جی۔ جی شرپدار ءَ یک رندے پدا گوشت کہ مئے مجلس ءَ چہ لہیہ ءَ نذیر احمد، گمدل امیر بلوچ، محمد اجمل شمار سلام کنگ ءَ ایں۔ وعلیکم السلام۔ پروگرام ءِ تو وعلیکم السلام۔ عبداللطیف بٹو، بہمن کمار بہیل، مکیش کمار، محمد ناصر درانی چہ کوئٹہ، جان محمد کپری، حاجی ثناء اللہ، غلام رسول نوحانی، مہر غلام شبیر ہم، کہ ڈاکٹر تئی بابت ءَ جستا ہیں کہ تئی مود چو خوبصورت سیاہ ہیں، وجہ چی ہیں؟ کلر موسم وجہ ہیں، چی وجہ ہیں؟ یہ سوال ہے۔ من تعریف کرنے۔ منی مود سر بنیادی وجہ ایشی کہ من یک کلائمیٹ ایکٹیوسٹ اور مینٹل ہیلتھ ایکٹیوسٹ ہوں۔ ہاں۔ من بلیو کنی کہ جب تک تو ذہنی طور پر خوش نہ، وش نہ، آ ٹائم تک تو فزیکلی بھی خوش نہ۔ گڑا ہمیں خاطر، ہاں۔ اے منی مودانی خوبصورتی بیسیکلی منی کسی ذہنی خوبصورتی۔ من ذہنی ریلیکس ہو تو منی مود خوبصورت۔ جی سر، ترا ما ہمیں خاطر ذہنی وشی خاطر ما ضرور دوئیں مہماناں ایکسپوژر ہستے، مختلفیں جاگہاں وزٹ، تر و تاب دیستا، مردماں انٹریکشن بوتا۔ لازم انچیں واقعہ با، مزاحیہ با، دژن و بچکندی با، کہ ما انچو کہ ذہن وشی ہم لوٹی کہ ما سیریسیں موضوع زرتا و اسٹارٹ کتا درگا ایں۔ بلے نوں شو وتی کوثر انچیں واقعہ ترا یاد بھی مارا اشکنائینے۔ اچھا، موضوع تو بھئی ہمے ہی است۔ ہاں۔ ما ریسنٹلی شدگاں، یکے ہفتہ ءَ بی the field work ءَ شدگاں نا۔ ہے موضوع گوں ریلیٹڈ یا۔ تو ما نا، مطلب، منی کوشش ہے کہ منا خبر کبھی چائلڈ میرج ءِ وکٹم چکر نا۔ تو ما ہچو یکے جنکے ہمیں اش پرسے دو نا، ما گوشتا بابا منا تو علاقہ رہا گئے، منا تو چی معلومات دے نا۔ تو گوشت، ما سردیاں دوبارہ کایاں وتی پی ایچ ڈی ءِ ریسرچ ءِ واسطہ۔ تو آ جنک منا چیا گوشیں، باجی تو کمے صبر کن، اکتوبر نومبر تائیں کوڑے چائلڈ میرج بھی ہے۔ ترا خوب سیزن کیت۔ سیزن کیت۔ ہاں۔ ترا باز چائلڈ میرج ءِ وکٹم ملت ہے، حالانکہ استا تو ایز اے مطلب چیا، ہاں۔ یکی سیریس موضوع ہے، لیکن آئی ہر کے قسم گو ایشی گالوارا گوشتا۔ کہ مئے دوئیناں کہ استیں نا، مطلب، کندگ درخت شو کہ تو اکتوبر نومبر ءَ بیا، دو سے دگہ سیر بیار، ما تئی تھیسس برابر بکے۔ دگہ تو شعر گوشے، اچھی چیزے مرا اشکنائیں تاکہ مئے کیمرہ مین موسی فرمائش ہے، موسی مشوانی ہے۔ جی۔ اچھا، ما انکا لٹریچر ءَ گوں تعلق تو استیں، ادب ءَ گوں، ما استیں شوق ءَ ایشی ءَ ایر کنگا۔ تو منا ساحر لدھیانوی کہ استیں، ہمائی ءِ شعر باز دوست بیاں۔ جی۔ ہمائی ءِ من یکے قطعہ ءَ شر گوشگاں۔ چند کلیاں نشاط کی چن کر، چند کلیاں نشاط کی چن کر، واہ۔ مدتوں محو یاس رہتا ہوں۔ واہ، واہ۔ چند کلیاں نشاط کی چن کر، مدتوں محو یاس رہتا ہوں۔ واہ۔ تیرا ملنا خوشی کی بات سہی، تیرا ملنا خوشی کی بات سہی، تجھ سے مل کر اداس رہتا ہوں۔ واہ، واہ، واہ۔ نوں ما تجھ سے مل کر اداس رہتا ہوں۔ شوکت جان، تئی تو زندگی دنیا وزٹ کتا، ہر جاگہ شتگے۔ اور ٹریولنگ ہم بازیں حوالہ کتا۔ لازم تئی زندگی توکا انچیں واقعہ ہے، انچیں قصہ ہے، مارا اشکنائیں۔ من ترا دشتی صاحب گوشینی وتی لائف توکا یک قصے، یک پازیٹیو چہ یک گپے یوتھ امپاورمنٹ سرا۔ من کہ ہما جاگہ کہ مزن بوتاں، اودا وانتاں، مئے علاقہ خضدار، خضدار توکا مئے یونین کونسل کھنڈ ہے۔ تو سٹی توکا۔ تو کھنڈ کہ استیں پاپولیشن حوالہ بلائیں مزن یونین کونسل ہے اور یوتھ توکا درستاں زیادہ تعداد آپ بوتگا۔ ہمے بدقسمت یہ بوتگ یوتھ، یوتھ کہ استیں یک اسٹیج آتا وانتگا میٹرک بعد کہ استیں ڈائریکشن لیس بوتگا۔ گڑا غلط نیگیٹو کارانی پشتا شتگا، کوئی نشہ کتگا، کوئی چے کتگا، کوئی چے۔ خیر، ان شارٹ من ترا گوشنی۔ گڑا من ہمے فیل کو آٹو من ایف ایس سی اسٹوڈنٹ ہوں کہ یار، ہمے نوجوان تعداد بھی ہمے زیادہ ہے اور ہمے نوجوان کہ استیں یک جاگہ شر جاگہ برو، اے کہ استیں درا چے نیمگا رو، غلط کار نیمگا۔ اور استا بھی درا غریب مردم، لو سوشو اکنامک بیک گراؤنڈ مردم۔ گڑا اما چون کو تو اما کہ استیں والنٹیئر لیکہ ادارہ بنائیں تو یوتھ سوشل آرگنائزیشن نام سرا۔ کو ہما ٹائم کہ استیں اما این جی اوز گوں کار کتگا، ہیلتھ ڈپارٹمنٹ گوں کار کتگا۔ ان شارٹ ایشی ہما کہ ورنا درا کہ استیں یا ادا ادا بوت کہ درسانی کہ استیں من انگیج کو پازیٹیو کارانی توکا، پولیو کمپین ہما ایشرا انگیج کتگا، اودا کہ استیں سوچنگ والا تک سوچنگ والا انگیج کتگا، آروسانی جیسے تو گوشے، ہمے کہ استیں غم خوشی جب آروس ٹائم بوتگا تو ہمے کہ استیں علاقہ دول چاپ باز بوتگا، ہمے یک ٹائم کہ استیں ہمے علاقہ توکا 15 15 روچ تک کہ استیں آروس چلتگا۔ 15 روچ یکے ٹائم ہے، 29 ڈیز۔ یس، یہ بوتگا 15۔ نوخ گندگ بس۔ نوخ شروع۔ ہمے علاقہ زاہد صاحب، وہ باز یک ہیلدی ایکٹیویٹی بوتگا، جب آئی قلعہ لگے تگا، ما قلعہ گوشے شما بارے چے جلبندی۔ یعنی جلبندی جب بوتگا، آئی ءَ بزور ہما روچا آروس شپ تک کہ استیں ادا شپا واقعی دول چاپ بوتگا، مردانی واز الگ جنین واز۔ سکون ہے۔ سکون بوتگا، مینٹلی مردم آتا وتی ریلیکس کتگا۔ تو ہمے نوجوان ادا باقاعدہ شتگا، ہمے پورا سوشل ایکٹیویٹی ءَ مینیج کتگا۔ گڑا ایشی ءَ کہ استیں ما کالج ءَ تو ایشی ءَ داخلہ کنائینتگا، آئی ءَ کہ استیں ما یونیورسٹی ءَ تو داخلہ کتگا۔ انو الحمدللہ ہما کہ یک درا کہ استیں ڈائریکشن لیس بوتگا، انو کہ استیں ہمے یونین کونسل توکا درا یک پولیس آفیسر ہے، یک کہ استیں ایجوکیشن ٹیچر ہے، یک کہ استیں بارے مختلف پوسٹ سرا آتگا۔ شر وتی لائف توکا شر چیز گوازینگا اور شر استاد کہ استیں۔ تو من وتی لائف توکا ہمے سوچی کہ بھئی من یک کہ استیں سراؤنڈنگز ہیں توکا۔ بچار انسان ہمائی کہ استیں تو وتی سراؤنڈنگ کہ استیں تئی ایگزسٹنس نہ، منی ہیال ءَ مردمے نہ۔ بلے ہما ہٹلر ءِ گپے تئی پازیٹیو بھی نیگیٹیو بھی، بلے تئی ایگزسٹنس بھئی۔ تو ہمے کہ استیں ایگزسٹنس ہے، ایشی کہ بھئی پازیٹیو ہمود ایگزسٹنس ہے، ہمو نوجوان ہم جب بھی کہاں کہ استیں یک ٹھیک ٹھاک انو جاب ہے یا ای فیملی ہے، ای زاگ ءَ، زاگ وانگ ءَ، ساری زاگ درا درپدر بوتگا۔ تو منی لائف توکا یک بلائیں یک چی بے۔ جی، کوثر، شمئے نصیر آباد ءَ، خاص کر مئے موضوع ءَ تعلق ہے، اور تو فیمیل ایجوکیشن تو یک مثال یہ مرچا دات کہ لائیو پروگرام ءَ، یک بلائیں اوور آل فیمیل ایجوکیشن صورتحال چونی؟ پیشی اش باز ہودا بہتری آتکا اور ما وز استیں 2022 ءِ سیلاب ءَ یک استیں ویمن لیڈ آرگنائزیشن ءِ ٹھائے دا مدد بلوچستان ءِ ناوا گو۔ بیسیکلی ایک کلائمیٹ چینج، ریہیبلیٹیشن، ہیلتھ اور ایجوکیشن چکا کارا کنیں، خاص کر خود فیمیل ایجوکیشن چکا۔ اے مریم جمالی میں جنک ءَ اور ما دوئینا، ہر دوئینا اواریا ایک استیں والنٹیئر آرگنائزیشن ہے۔ اش چا ہما وقتا من ایدا گندگاں، بچ جنک ہما کل ہمیں حصہ بیو سگاں، ما کل رضاکارانہ طور ہمیں چا کار کنگوں۔ اور ہودا کہ بلوچستان ءِ ضلع چہ مئے ضرورت بیگی، ما میڈیکل کیمپاں جنوں، مطلب ایمرجنسی ءِ صورت وچا، اور ہما اسٹوڈنٹاں استیں فیس ءِ ضرورت بیگی، مئے دوست ہیں، مطلب گروپ کوشش کنگی کہ ما خاص کر فیمیل آر کہ استیں ہما ہیں کناں، چی اسٹوڈنٹ آں ما وزد وتی طرف اش کوشش کنو۔ مطلب فنڈنگ کناں۔ مئی کافی اسٹوڈنٹ وقتا یونیورسٹی ءَ شدم، یکے مئی اسٹوڈنٹ ایک استیں وقتا، ایک کوئٹہ ءِ اسٹوڈنٹ ہے، ما پشتون بیلٹ ءَ ڈیوٹی کھدا، ہما وقتا مطلب فیشن ڈیزائننگ ءَ پڑھگی۔ مئی کرا باز مطلب ہما حالانکہ مئی حالات صحیح نہ، والد صاحب فوت بی، یتیمیں چکے ءَ، تو ہمیں ارما کستیں، اور یونیورسٹی ءَ مئی کافی اسٹوڈنٹ یونیورسٹی ءَ رستگ۔ تو آئے ایک پراؤڈ مومنٹ ہے ایز اے ٹیچر مئی کنا۔ جی شرپدارا، ہمے گڈی بہر ریپڈ فائر، زوتیں جستانی زوتیں پسو کہ ما وتی مہماناں دو دو جست کنیں، ہما کہ جست آئی دوستر بی، آئی جواب بداں۔ نوں ما شوکت زہری تئی نیمگ ءَ رویں۔ تو دوئیں ملکاں شتگ ئے، نیپال، آذربائیجان؟ آذربائیجان، نیپال۔ دوئیں ملکاں نا؟ ہاں۔ ہر دو، دوئیں شتگ۔ تو دوئیں کون جواب چی تھی؟ سوال تھی؟ نیپال، مجھے نیپال، آذربائیجان۔ سوال تھی چی؟ نیپال، آذربائیجان۔ ہاں، گوشی کداں ترا زیادہ دوست؟ اچھا، نہ، آذربائیجان، آذربائیجان۔ من نہ سمجھتا۔ Azerbaijan is the best country. Khuzdar یا کوئٹہ؟ خضدار۔ خضدار، ہاں۔ قبیلہ یا قوم؟ قوم۔ سبزی یا چکن؟ سبزی۔ سبزی، ہاں۔ چکن اگر دیسی ملی۔ نہیں، دیسی، دیسی۔ دیسی آپشن۔ فارمنگ والا۔ دیسی آپشن جند نہیں۔ فارمنگ۔ کوچگی زند، شہری زند۔ کوچگی۔ کوچگی زند، شہری زند۔ کوچگی، کوچگی۔ ہاں۔ اور یا برفباری؟ اور۔ قدرتی خوب، رہداری خوبصورتی، مصنوعی ترقی؟ قدرت، قدرت۔ قدرت، ہاں۔ Nature, love to nature. مات یا پت؟ دوئیں۔ دوئیں نے، یکے بگوش۔ اچھا، یک۔ آپشن یک ہے۔ مات، مات۔ انسانیت، عبادت؟ انسانیت۔ انسانیت، نا؟ یہ تئی بوتا۔ نوں ما کوثر تئی نیمگ ءَ رویں۔ یہ سوال جو ہر کس فیل بگڑا۔ فیل نہ بوئے، یک جواب۔ ورکشاپ یا سیمینار؟ ورکشاپ۔ ورکشاپ زیادہ تر دوست بی۔ مرچی ترا وائٹ کلر، وائٹ کلر یا بلیک کلر؟ وائٹ منے نشان ہے، مئی آنگا فیورٹ کلر بلیک۔ لال شہباز قلندر یا صوفی فیض محمد؟ صوفی فیض محمد۔ مئی مرشد گوستا، ہفت زبان شاعر بلوچی گوستا۔ ریسٹورنٹ ورگ یا لوگ ورگ، گسے ورگ؟ گسے ورگ۔ لانگ ڈرائیو بائی روڈ یا by air travelling? By road. By road. گوادر یا نصیر آباد؟ نصیر آباد وی علاقہ ہے، تو ملا والو سوال کو۔ نصیر آباد۔ پارک یا شاپنگ مال؟ پارک۔ کوہ یا زر، سمندر؟ سمندر۔ چاہ یا کافی؟ چاہ۔ برات یا گوار؟ براز دوست۔ ہاں۔ بس صحیح ہے۔ گڈ سرا مجلس آخری بہرا ہیں، مختصر دو، چے گوشے لس مہلوک ءَ دزبندی چے بوت کو؟ ہمے دزبندی ہمیش مخلوق ءِ سرا کہ وتی راج ءِ واسطہ، وتی قوم ءِ واسطہ کوشش بکنے کہ وتی آس پاس، وتی ہند ءَ کہ استی ہما مردم کہ استی تکلیف ءَ، جنجال ءَ، کسی بھی وجہ، تعلیمی وجہ، غربتی وجہ، کمزوری وجہ، آئی ءَ کہ استی تو مدد بکن، آئی ءَ دیما بیار، آئی ءِ واسطہ لنکیجز ڈیولپ۔ کوثر تو؟ ما ہشی ءَ گوشاں کہ وتی ہما ارد گرد تئی سوسائٹی چہ مردم موجود آں، ہماہیں احساس ءَ کنے، ہماہیں خیال ءَ کنے اور گورنمنٹ are policy level چکا آ کرے، یکے کوشش کنگ کپی کہ ہما گراس روٹ لیول ءَ بیا کار کت۔ مہربانی شما، کوثر شما، مہربانی باز باز۔ جی شرپدار، مئے مجلس ءِ گڈی بہر ءَ سر بوت تو ما شمارا موکل لوٹیں۔ وتی مہماندار ڈاکٹر زاہد دشتی و دیوان ءِ سوجکار کلیم اللہ بلوچ، مئے کشا نندوکیں منظور بلوچ و وسیم بلوچ ءَ موکل بدیت۔ اللہ شمئے پشت و پناہ بات۔ Prime Minister has signed